ودا میلہ ݙیکھݨ واسطے اتھاؤں، تے تھوڑا گفتگو کریندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھیا، کیویں حال ہن؟ ٹھیک۔ چوکا گھر دور ہے تیݙا؟ 2 کلومیٹر۔ اچھا، تے اتھوں آئے ݙیکھݨ آئے ودا کہ میلہ، اے کل تک بھریج ویسی میلہ؟ ہفتے تائیں بھریج ویسی۔ اچھا، ہفتے تائیں بھریج ویسی، پکا؟ دکاناں شکاناں تقریباً مکمل نہیں تھی ڳیاں؟ ہاں، مکمل تھی۔ ٹھیک ہے۔ کوئی ٻچے کھیݙدے کھڑے ہن تے آہدے کھڑے بھن سٹیسوں۔ اے بھنݨا تاں نہیں ہے چھورو۔ چل۔ کلا بازیاں کھا۔ کلا بازیاں کھا گھندے وے؟ کلا بازیاں کھا گھندے وے؟ آئی وے۔ چل وی تاں کھا چھورا۔ گڈ۔ خوبصورت منظر جیڑھا تساں ݙیہدے پئے وے۔ السلام علیکم۔ کیا حال چال؟ لالا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آ ڳئے ہو میلے تے، اللہ خیر کرے۔ الحمدللہ، شکر ہے۔ مال محبت جناب۔ ریڑھی ودن تے جھولا اپݨی جاہ تقریباً اتھے نہ کھڑا ہوݨا ہے۔ تے بقایا اے ٻیڑا لڳدا پیا ہے سامݨے۔ تو اندھارا پے ڳیا تے اساں اس ٹائم عنایت شاہ دربار تے موجود ہیں تے کجھ جیڑھا نا اتھاں اٹھ وغیرہ لاہندے پئے ہن۔ اے سامݨے ٹرالی کھڑی ہے، ٹرک ہے سوری، تے اے اٹھ لتھے کھڑے ہن، ݙاچیاں لتھیاں کھڑیاں ہن۔ تے بقایا انشاءاللہ تہاݙے نال ویڈیو مکمل شیئر کریسوں۔ دوبارہ آ کے اتھاں اساں ویندے پئے، اساں ولے آندے، اساں بلوچ کلچر ڈے آئی ساݙا اڄ اتھاں۔ تے میں آکھیا کیوں نہ اڄ میلے دی جیڑھے نا اپڈیٹ کوئی دوستاں کوں ݙتی ونڄے۔ تاں امید کریں اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اللہ حافظ۔ شکاناں لڳدیاں پئین سامݨے، دادا کوئی تھوڑے جیہے بݨائی بیٹھا۔ دادا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کݙݨ تک میلہ بھرا ویسی؟ 6 تاریخ کوں بھرا ویسی۔ چاچا آہدا پئے کل تک میلہ بھرا ویسی۔ تاں اندھارا تھی ڳئے، بس اساں گھر ویندے۔ زندگی تاں ولا ملسوں ݙو چار ݙینہاں بعد میلے تے۔ چل اللہ۔